زروح 16 ميازيا تدالو على توزينات تزلكم متلقوا بقدامنا أرئيس زينا أب إرتراز ركب إمباسي أمريكا بقوامنة كعدسو إما مغربو دعم سريع بالسودان حدش منغستي نمقام أوجو أمريكان إيران هني كلساوي زرب أكايدن كازا أقلقلوت كبزت أنها أنكو هوسبيتال تدبدبو زي خبركم تخاتلتي زين كالن هيزنا لكم متسينا لنا كسام موداتام سايك تصنهن دحتتكو أبزا چانال دمانا يوترو تخاتلتي نختكونو سابسكرايب بنقوار سدرارا نختكونو بخبري يعجمكم أب إرتراز ركب إمباسي أمريكا بقوامنة كعدسو إما مغاربو حدش من محدار ترامب بزقبرو زلو سفيح وطن مقدال وطايتات منغستي بقوامنة كعدسو كاب زقربو عسرته تلقطات الدبلوماسي أب إرتراز ركب إمباسي تهاجر حدا خابتهم كعدسو زيت توطنو مخانو مربب حبريته بوليتيكو أكاليحوم أزل ما بقداي دبلوماسيوي كونتات أمريكا أفريكانا وإيروبان سكفتاتات كام زل علي قلت علوم أتي بوليتيكو زكالحو مستراو سند زمنشو إمامه تعلامه باجت كفلي قدات وطا أمريكا بحمسة ميتاويتن من كايز علمم بخفلي محدرات هاجر زغربه إمامه أكال نايت سفيح تبقسو مقدال وطايتاتيوم إذا أكال نايتا بوشتتي كفلي قدات وطا نزكير سرحاتن من محياشين وطايتاتن من كاين زعلم زعبي مخانو استقلسه استراتيجي آملكيتم كساب حجيتي خفلي بقبتي ريتو كوانت زيهابه بمسارة تزينه أتوم كعدسو تحاسيوم زلو باشتات أمريكا أب إرترا دوب السودان ديمقراطية ريبوبليك كونغو ريبوبليك ماكل أفريقيا غامبيا ليسيتو غرينادا لوكسمبرغن مالتا مالديفيش زركبو باشتات يركبوهم بمسارة تأمام أبزن هاجرات زكاة دبلوماسية حلفنت بإمباشتات أمريكا أب جروابتي هاجرات كمحادريم زمالتنا بنت أب نيروبي كينا زركب إمباسي دمه نيرترا كشفن إنكلو أبي إيطاليا زركب إمباسي أمريكا نمالتا كتاتلايم إمباسي أمريكا بإيرترا وسون دبلوماسية أمامات تصنحقون نفيزات ملكت أقلقلوت زيجاتات إيرترا يكون أب إيرترا بقوامنت زنورو وتأتنياتات ناب كينيا بمخاديم قدياتهم زسالتهم إمباسي أمريكا بإيرترا نيرترا وان قومتي نبرتن إيرتران زخونو زيغاتات زهوز نبر أقلقلوت فيزا بعسرت سلسة مسكرم كلتشان عسرت شوعاتن دو كم زبله زكاريم عمتاو بزوحات إيرتراويان بتمرتي بمبتح بيت السب بحكم منه بمتخاب سرابيت بسبورت بسنة طبب والكاوي وانيناتن كاله إن فيزا أمريكا حتو خمزة قربو زفلتيهم إمباسي حبرات من قصات أمريكا بجنبوت زحلف عمتاو بزوطو مقلت سجن كاب سولوس عسرت ربعة جنبوت قلتشان إسران ربعة ناتحيزو سروع أقلقلوت فيزا كبك جمر مخانو قليتو مبارو زكاريم زمدنا إيرتران أمريكان بسنكي جيوبوليتيكاوي ربحاتات وتدراوي متحباراتن سكفتاتات أبسناي محدران سبو مسلاتن رويه مكيارات أقاتبو تنهيوم بتمساسال زينا قوامي توكيل حبرات هاجرات أب إيرترا ويزرون هلا فالجي مس بريزيدنت سياسة فوركي ركبا كايدام تمالي بعسر تحموش ميازي خلتشن إسران حموشين قوامي توكيل حبرات هاجرات أب إيرترا ويزرون هلا فالجي مس بريزيدنت سياسة فوركي أبعد هلو ركبا كايدام علامات ركب زبون علم لخون تراود حبرات أمل خاقتا أب ونوت ألبن تسجناز أهجراو قطري ريتو بزعبات مكرو لمعتا وجوز إيرتران كاو تقسمو تمكرتاتن كمون نغتسالم عزاز شركة إيرتران مسحبرات هاجرات زعلم من بارو نهلا فالجي أو وقعوي ناي إكس مربب حبريتا أسفيرات ركب دعم سريع أب السودان حدش منغستي نمقام أوجو دعم سريع بعالم زلعلة سبا وكلولاو زسعب وقع حد السودان كل التعامتها بزمل قالوه نسراوي السودان زيت صار المنغستي خام زقوم فليتهم عزاز دعم سريع محمد حمدان دا قالو حميتي يتوجلن السودان تنكو حقنيا وصاي يفترالو يلوم اذا واجزي زوت كالاي عامتو زيت تممه قچتن مذكرا بلندن عبي وعلى اب ذكرلو زلوانيوم صحف قدات وصا بريطانيا ديفيد لامي كاهنا بسلام زوسل منقد كله تصويلهم سراويت أب الفاشر وصا أب زركب معسكرات دعم سريع ببومباتات كم زي دبدبه دحري مقلاصو أما يتاشح السبات أكاب معسكر سدتنياتات زامزام كادمو
ተገዲዶም እዮም መሐመድ ሐምዳን ዳጋሎ ዳዕመ ሰሪያ ሃገር ሕጊ እምበር ብውልቀ ሰባት እትመሓደር ሃገር ከም ዘይሃንጽ ገሊጹ ይርከብ ንሕና ሓድነት እምበር ዕብለላ ኣይኮንና ንደሊ ዝኾነ ቀቢላ ዞባ ወይ ሃይማኖት ኣብ ልዕሊ ዜግነት ሱዳን ዕብለላ ከም ዘይብሉ ንኣምን ይብል እቲ ኣብ ቴሌግራም ዝሃቦ መግለጺ ወሲኹ ድማ መንግስቱ ከም ትምህርትን ክንክን ጥዕናን ዝኣመሰሉ ኣገደስቲ ኣገልግሎት ዳዕመ ሰሪ ኣብ ዝቆጻጸሩ ከባቢታት ጥራሕ ዘይኮነስ ኣብ መላእ ሃገር ክህብ ምዃኑ ተባጺኦም ኣብ ዝቐረበ እዋን ብዳዕመ ሰሪ ዝተፈጸመ ጥቃት ልዕሊ 400 ሰባት ከም ዝተቐተሉ ሕቡራት ሃገራት እሙናት ምንጭታት ብምጥቃስ ሓቢሩ እዮም ኣብ ዚናብ ሳልሳይ ዓመቱ ዝሰግር ዘሎ ኩናት ክልቲኦም ሓይልታት መጽናት ዓሌትን ጃምላዊ ጾታዊ ዓመፅን በዘጠቃለለ ገብናት ኩናት ተኸሲሶም እዮም እዚ ብ15 ሚያዝያ 2023 ዝጀመረ ግጭት ዛጊት ልዕሊ 150,000 ህይወት ሰባት ከም ዝቐዘፈን ልዕሊ 12 ሚልዮን ሰባት ከም ዘመዛበለን ይፍለጥ ኣብ ዝቐረበ እዋን ኣብ ርእሰ ከተማ ሰሜን ዳርፉር ዝኾነት አልፋሻር በስተኸይደ ውግእ ብ10ታት ኣሽሓት ዝቁጸሩ ሰላማውያን ሰባት ካብ ማዓስከር ስደተኛታት ዛምዛም 70 ኪሎ ሜትር ብእግሮም ተጓዒዞም ናብ ከተማ ጣዊላ ከም ዝበጽሑ ሓካይም ብዘይዶ ብዝተባሃለ ትካል ገብረሰናይ ሓቢሩ ብዙሓት ብማይ ጽምኢ ተሰኒፎም ኣብታ ከተማ ክበጽሑን ከለው ብማይ ጽምኢ ዝሞቱ ገለ ህጻናት ምህለዎም ድማ ይግለጽ ኣሜሪካንን ኢራንን ኒኩለሳዊ ዝርብ ኣካይደን ወከልታ ኣሜሪካን ኢራንን ዝሓለፈ ቀዳም ኣብ ጉዳይ ኒኩለሳዊ መደባት ኣሜሪካቶም በመንገኝነት ዖማን ናይ መጀመርታ ዘይቀጥታዊ ዝርብ ኣካይዶም ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢራን ኣብ ዝወጽኦ መግለጺ እቲ ኣብ ጉዳይ ኒኩለሳዊ መደባትን ምልዓል እገዳታትን ኣተኪሩ ዝተኻየደ ዝርብ ሓናጽን ኣብ ሕድሕዳዊ ረብሓ ዝተመርኮሰን ከም ዝነበረ ገሊጾም በመሰረት ማዕከን ዜና ኢራን ክልቴን ሃገራት ደጊመን ዝመጽእ 19 ሚያዝያ ብመንገዲ ወከልተን ኣቢለን ኣብ ኦማን ክራኸባየን ቤት ጽሕፈት ዋይት ሃውስ ብወገኑ እቲ ዝርብ እወታውን ሓናጽን ከም ዝነበረ ድሕሪ ምጥቃስ ንኽልታዊ ዝምድናተን ሃገራቱን ሓደ ስጉምቲ ንቕድሚት ዝደፍእ ከም ዝኾነ ገሊጾም እቲ ዝርብ ነቲ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራን ተፈጢሩ ዘሎ ምትፍናን ንምእላይ እወታዊ ተራ ከም ዝህልውን ሓያሎ ወገናት ገሊጾም እቲ ርክብ ኣብ መንጎ ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ስቲቭ ዊትኮፍን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢራን ዓባስ ኣራጋቺን እዩ ተኻይዱ ላዕለዎት ሓለፍቲ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኦማን ድማ ኣብ መንጎ ክልቲኦም ኮይኖም ነቲ ዝርብ ይቕልሱ ከም ዝነበሩ ተፈሊጦም ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣቐዲሙ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ዝርብ ብዘይፍረ ምስ ዝብተን ኣሜሪካ ኣብ ልዕሊ እቲ ሃገር ወታደራዊ ስጉምቲ ክትወስድ ከም እትኽእል ኣጠንቂቑ ምንባሩ ይዝከር ኣብ ጋዛ አገልግሎት ክህብ ዝጸንሐ እንኮ ሆስፒታል ተደብዲቡ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ በዝካየደቶ መጥቃዕቲ ኣብ ኣህሊ ዝተባሃለ አገልግሎት ክህብ ዝጸንሐ እንኮ ሆስፒታል ብምድብዳብ ከቢድ ዕንወት ከም ዘውረደትሉ ሰመዝ ጥዕና ናይቲ ወሽመጥ ኣፍሊጦም ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝተዘርግሐ ተንቀሳቓሲ ስእሊ ድማ ድሕርቲ ደብዳብ ሰራሕተኛታት ሕሙማትን ናይቲ ሆስፒታል ህይወቶም ንምድሓን እናጎዩ ክወጽኡ ተራዮም ዝበዝሑ ኣብቲ ሆስፒታል ተዓቂቦም ዝነበሩ ግዳያት ደቂ ኣንስትዮን ህጻናትን ከም ዝኾኑን ተፈሊጡሎም ኣብ ሰሜናዊ ክፋል ከተማ ጋዛ ዝርከብ ሆስፒታል አልኣህሊ ቅድሚ ምጅማር እቲ ኩናት ንእሽተይ ማእከል ጥዕና ዝነበረ ኮይኑ ካብ ዝሓለፈ ቀረባ እዋን ጀሚሩ ኣብቲ ወሽመጥ አገልግሎት ክህብ ዝጸንሐ እንኮ ሆስፒታል እዩ መንግስታዊ መራኸቢ ብዙሃን ናይቲ ወሽመጥ ኣብ ዝርግሑ ሓበሬታ እስራኤል ኣማኢት ሕሙማትን ሰራሕተኛታትን ንዝነበሩ ሆስፒታል አልኣህሊ ኢላማ ብምግባር ዘስካሕክሕ ገበን ፈጺማ ክብላ ከሲሰን ኣለዋ ኣብ ወርሒ ጥቅምቲ 2023 እውን ኣብቲ ሆስፒታል ብዝተፈጸመ መጥቃዕቲ ኣማኢት ሰባት ከም ዝተቐተሉ ይዝከር እስራኤል ነቲ መጥቃዕቲ ነቲ እስላማዊ ጂሃድ ዝተባሃለ ፍልስጤማዊ ዕጡቅ ጉጅለ ዝወንጨፎ ዕላማ ከይሃደመ ዝፈሸለ ሮኬታት ገብረ መልሲ ንምሃብ ኢላ ከም ዝፈጸመቱ ተገለጸ በሸዋት ጥቅምቲ 2023 ሓማስ ኣብ ዶባት እስራኤልን ወሽመጥ ጋዛን ብዝፈጸሙ ሃንደበታዊ መጥቃዕቲ 1200 እስራኤላውያን ድሕሪ ምቕታሎም እስራኤል ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ሰፊሕ መጥቃዕቲ ከም ዝኸፈተትን ዛጊት ህይወት ልዕሊ 50,000 ፍልስጤማውያን ከም ዝጠፍአ ይጥቀስ ዝኸበርኩም ተኸታተልቲ ንሎሚ ዝበልናዮ መሰናዶና ኣብ ዝወዲና ኣለና ምሳና ስንጽናሕኩም ብልቢ ንመስግን በብዘለኹሞ ሰላም ተመነና